بسم الله الرحمن الرحيم. الدرس الثاني. بۈگۈنكى ئۆگەنمەكچى بولغان دەرسىمىز ئىككىنچى دەرس. دروس اللغة العربية لغير الناطقين بها ناملىق كىتابنىڭ قانچىنچى دەرسى؟ ئىككىنچى دەرسى. دەرسنى باشلاشتىن ئىلگىرى بۈگۈنكى دەرستىكى گرامماتىكىلىق قائىدىلەرنى بىر قانداق بىر سۆزلەۋەتكەندىن كېيىن قالغان دەرسنى باشلايلى. بۈگۈنكى دەرستىكى ئاساسلىق ئۆگەنمەكچى بولغان قائىدىمىز ليس. ليس ئەفئالى ناقىسىلەرنىڭ قاتارىدىن. ئەفئالى ناقىسە دېگىنىمىز ئۆزى پېئىل. ئەمما ئادەتتىكى نورمال تولۇق پېئىلغا ئوخشىمايدۇ. مەسىلەن، بۇنىڭدىن مۇدارىئ يوق، شۇنداقمۇ؟ بۇيرۇق پېئىل چىقمايدۇ. ئۆزى يالغۇزلا بىر پېئىل. يەنە بۇ ئۇنىڭ ئۈستىگە جۈملىدە ئاساسىي ئورۇنغا ئىگە بولالمايدۇ، پەقەت قوشۇمچە رول ئوينايدۇ. بىز ئالدىنقى دەرستە ھۇرۇپى مۇشەببەھە بىل پېئىلنى ئۆگەنگەنغۇ، شۇنداقمۇ؟ ھۇرۇپى مۇشەببەھە بىل پېئىل ئادەتتە مۇبتىدا خەۋەرنىڭ ئۈستىگە كىرىپ، مۇبتىدانى ئۆزىنىڭ ئىسمىسى، خەۋەرنى ئۆزىنىڭ خەۋىرى قىلىپ، مۇبتىدانى زەۋەر، خەۋەرنى پەش قىلامتى؟ ئەمدى لەيسە مۇبتىدا خەۋەرنىڭ ئۈستىگە كىرىپ، مۇبتىدانى پەش، خەۋەرنى قانداق قىلىدۇ؟ زەۋەر قىلىدۇ. مۇبتىدا بۇنىڭ ئىسمىسىغا ئايلىنىدۇ، خەۋەر بۇنىڭ نېمىسىگە ئايلىنىدۇ؟ خەۋەرگە ئايلىنىدۇ. مەنىسى، لەيسىنىڭ مەنىسى ئەمەس، يوق دېگەنلەرنىڭ تەرجىمىسى بار. ئەمدى بۇنىڭ بىر ئالاھىدىلىكى، ئادەتتىكى پېئىللارغا ئوخشاش تۈرلىنىدۇ. تۈرلىنىپ، جۈملىدىكى ئىگە قانداق بولسا شۇنىڭغا ماس ھالەتتە كەلتۈرۈلىدۇ. مەسىلەن، تۈرلەپ باقساق، لەيسە، لەيسا، لەيسۇ، لەيسەت، لەيسەتا، لەسنە. لەستە، لەستۇما، لەستۇم، لەستى، لەستۇما، لەستۇننە، لەستۇ، لەسنا. جۈملىدىكى ئىگە بىرلىك بولۇپ قالسا، لەيسە كېلىدۇ، شۇنداقمۇ؟ ئاياللىق بىرلىك بولۇپ قالسا، لەيسەت كېلىدۇ. ئىككىنچى شەخس بىرلىك بولۇپ قالسا، لەستە كېلىدۇ. ئىككىنچى شەخس ئاياللىق بىرلىك بولۇپ قالسا، لەستى كېلىدۇ. بىرىنچى شەخس بىرلىك بولۇپ قالسا، لەستۇ كېلىدۇ. بىرىنچى شەخس كۆپلۈك بولۇپ قالسا نېمە؟ لەسنا كېلىدۇ. مۇشۇ بويىچە جۈملىدىكى ئورنىغا قاراپ تۇرۇپ، ماس قەدەمدە قانداق قىلساق بولىدۇ؟ ئىشلەتسەك بولىدۇ. دەرسنىڭ ئىچىدىكى گرامماتىكىلىق قائىدىنى بىلىپ بولغان بولساڭلار، بىز ئالدى بىلەن مانا تېكىستنى ئوقۇشتىن ئىلگىرى يېڭى سۆزلۈكلەرنى بىر قېتىم ئوقۇۋېتەيلى. الكلمات الجديدة: لقاء، جيد، جيب، جيوب، نهر، أنهار، برقية، برقيات، مصرف، مصارف، مكتب البريد. تەرجىمىسىنى بىر قېتىم قىلىپ بېرەي. لىقا، ئۇچرىشىش، كۆرۈشۈش دېگەن مەنىدە. مەسىلەن، ئادەتتە بىز باشقىلار بىلەن خوشلاشماقچى بولساق، إلى اللقاء دەپ خوشلىشىمىز. إلى اللقاء دېگەننىڭ مەنىسى كۆرۈشكىچە ئامان بولۇڭ دېگەن مەنىدە. ئىككىنچىسى، جەييىد، ياخشى. ھەرقانداق بىر نەرسىنىڭكى ياخشىسى. مەسىلەن، مېۋە-چېۋە دەيمىز، شۇنداقمۇ؟ ئاندىن كېيىن ھەر خىل بىر نەرسىلەر بار، شۇنىڭ ئىچىدىكى ياخشىسىنى جەييىد دەپ ئالىمىز. ئەمما دەرس سوراپ جاۋاب بەرگەن ۋاقتىدا ياخشى، ئولتۇرۇڭ دەيدىغان گەپلەر بارغۇ، ئۇ يەردە تەييىب ئىشلىتىلىدۇ. تەييىب. ئۇمۇ ياخشى دېگەن گەپ. ئەمما خەير دېگەن بىر خىل سۈپەت شەكلىدىكى ياخشىلىق، ياخشى ئىش دېگەندەك مەنىلەرنى ئىپادىلەيدۇ. جەيبۇن، يانچۇق. جۇيۇبۇن، ئاشۇنىڭ كۆپلۈكى. نەھرۇن، ئۆستەڭ. ئادەتتە كىچىك دەريالارغىمۇ قانداق قىلىنىدۇ؟ نەھر ئىشلىتىلىدۇ. مەسىلەن، نىل دەرياسى دەيمىزغۇ، ئەرەبلەردىكى داڭلىق دەريا، شۇنداقمۇ؟ بۇنى نەھرۇن نىل دەيدۇ. كۆپلۈكى ئەنھار. بەرقىيەتۇن، تېلېگرامما. بەرقىيات، بۇنىڭ كۆپلۈكى. مەسرىف، بانكا. مەسرىفتىن باشقا بانكىنى بەنكمۇ دەيدۇ. بەنك. ئادەتتە ئىنگلىزچە بانك ئوف چاينا، جۇڭگو بانك شۇنداق دەيدىغۇ. ئىنگلىز تىلىدا ئاسلىما ئۆتكەن ئىكەن. كۆپلۈكى مەسارىف. ئەڭ ئاخىرقى سۆزلۈك مەكتەبۇل بەرىد، پوچتىخانا. ئەمدى ئىككىنچى دەرسنىڭكى دىيالوگقا كېلەيلى. دىيالوگ ھىشام بىلەن بىلالنىڭ ئوتتۇرىسىدا بولۇپ ئۆتكەن دىيالوگ، ھە؟ مەن ئاۋۋال بىر قېتىم تېكىستنى ئوقۇپ چىقاي. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. كيف حالك يا أخي؟ من الأخ؟ أنا مدرس جديد بالجامعة. اسمي هشام. أنا من الولايات المتحدة. أهلا وسهلا ومرحبا بك يا أخي. أنا مسرور بلقائك. أنا زميلك، اسمي بلال بن حامد. أمن واشنطن أنت يا هشام؟ لا، أنا لست من واشنطن. إني من نيويورك. أمسلم أبوك يا هشام؟ لا، هو ليس بمسلم. وأمك أمسلمة هي؟ لا، هي ليست بمسلمة. ألك أبناء يا هشام؟ نعم، لي ستة أبناء. أطلاب هم؟ لا، هم ليسوا بطلاب. إن بعضهم تجار وبعضهم مهندسون. ألك بنات؟ نعم، لي خمس بنات. أمتزوجات هن؟ لا، هن لسن بمتزوجات. إنهن صغار، بعضهن في المدرسة الابتدائية وبعضهن في المدرسة المتوسطة. ألك إخوة؟ لا، ليس لي إخوة. إن لي ثلاث أخوات. أمسلمات هن؟ نعم، هن مسلمات والحمد لله. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. قېرىندىشىم، ئەھۋالىڭىز قانداقراق؟ يا أخي دېگەن ئادەتتە ئەسلى مەنىسى قېرىندىشىم دېگەن بولىدۇ، ئەمما بۇرادەر. شۇنداقمۇ؟ ئۆزئارا دوست بۇرادەرلەر بۇنداق چاقىرىشقان ۋاقىتتا بۇرادەر دېگەن مەنىنى ئىپادىلەيدۇ. من الأخ؟ ئۆزلىرى كىم بولىدىكىن؟ ئەمما يەردە مەن دېگەن شۇ كىم دېگەن مەن، ئەخ دېگەن بۇرادىرىمىز دېگەن گەپ، شۇنداقمۇ؟ ئادەتتە كەينىگە ھېچقانداق قوشۇمچە ئۇلىنىمىغان دېگەن بۇرادەر دېگەنلا مەنىدە، مېنىڭ ئىسمىم ئەمەس. ئەمما باياتىن چاقىرىپ، ھازىر شۇنىڭدىن ئەھۋال سورىماقچى بولغاندا، بۇرادىرىمىز كىمكىن دېگەندەك ھۆرمەت تەلەپپۇزىدىكى سۆز. مەن ئۇنىۋېرسىتېتتىكى يېڭى ئوقۇتقۇچى. ئىسمىم ھىشام. مەن ئامېرىكا قوشما شتاتىدىن. ۋىلايەت. ئادەتتە شتاتلار دېگەن مەنىدە، مۇتتەھىدە بىرلىككە كەلگەن قوشما دېگەننى ئىپادىلەيدۇ. أهلا وسهلا ومرحبا بك يا أخي. خوش كەپسىز. قارشى ئالىمىز، بۇرادىرىم. مەرھەبەن بىك، ئادەتتە قارشى ئېلىش سۆزى. يىراقتىن مېھمان كەلگەن ۋاقىتتا ياكى بىرەرسى قېشىمىزغا كەلگەن ۋاقىتتا ئۆيىمىزگە، بۇنىڭغا ئەھلەن ۋە سەھلەن، خوش كەپسىز، مەرھەبەن بىك، سىزنى قارشى ئالىمىز دەپ قارشى ئالىمىز، ھە. أنا مسرور بلقائك. سىز بىلەن كۆرۈشكىنىمگە خۇشالمەن. مەن سىزنىڭ ساۋاقدىشىڭىز. ئىسمىم بىلال ئىبن ھامىد. ھىشام، سىز ۋاشىنگتوندىنمۇ؟ لا، أنا لست من واشنطن. ياق، مەن ۋاشىنگتوندىن ئەمەس. إني من نيويورك. مەن نيۇ يوركتىن. أمسلم أبوك يا هشام؟ ھىشام، دادىڭىز مۇسۇلمانمۇ؟ لا، هو ليس بمسلم. ياق، ئۇ مۇسۇلمان ئەمەس. وأمك أمسلمة هي؟ ئاپىڭىزچۇ؟ ئۇ مۇسۇلمانمۇ؟ لا، هي ليست بمسلمة. ياق، ئۇ مۇسۇلمان ئەمەس. ألك أبناء يا هشام؟ ھىشام، سىزنىڭ بالىلىرىڭىز بارمۇ؟ نعم، لي ستة أبناء. ھە، مېنىڭ ئالتە بالام بار. أطلاب هم، ئۇلار ئوقۇغۇچىمۇ؟ لا. هم ليسوا بطلاب. ياق، ئۇلار ئوقۇغۇچى ئەمەس. إن بعضهم تجار وبعضهم مهندسون. ئۇلارنىڭ بەزىسى تىجارەتچى، بەزىسى ئىنژېنېر. ألك بنات؟ سىزنىڭ قىزىڭىز بارمۇ؟ نعم، لي خمس بنات. مېنىڭ بەش قىزىم بار. أمتزوجات هن؟ ئۇلار توي قىلغانمۇ؟ لا، هن لسن بمتزوجات. إنهن صغار. ياق، ئۇلار توي قىلمىغان. يەنىكى لەيس ئاياللىق كۆپلۈك بولغاچقا، لەسنەگە تۈرلىنىپ كەلدى، شۇنداقمۇ؟ بۇ يەردە توي قىلغۇلۇق ئەمەس دېگەن مەنىدە. إنهن صغار، ئۇلار كىچىك. بعضهم في المدرسة الابتدائية وبعضهن في المدرسة المتوسطة. ئۇلارنىڭ بەزىسى باشلانغۇچ مەكتەپتە، بەزىسى تولۇقسىز ئوتتۇرا مەكتەپتە. ألك إخوة؟ سىزنىڭكى ئوغۇل قېرىنداشلىرىڭىز بارمۇ؟ لا، ليس لي إخوة. ياق، مېنىڭ ئوغۇل قېرىنداشلىرىم يوق. إن لي ثلاث أخوات. مېنىڭ ئۈچ قىز قېرىندىشىم بار. أمسلمات هن؟ ئۇلار مۇسۇلمانمۇ؟ نعم، هن مسلمات والحمد لله. ھە، ئاللاغا شۈكرى، ئۇلار مۇسۇلمان. بىز دەرسنىڭ بېشىدىكى سۆزلىگەن ھېلىقى لەيسە توغرۇلۇق گرامماتىكا بار ئەمەسمۇ؟ شۇنىڭغا ماس ھالدا جۈملىنىڭ ئىچىنى مۇلاھىزە قىلىپ چىقساق، لەيسىغا مۇناسىۋەتلىك جۈملىلەردىن تۆۋەندىكى جۈملىلەرنى بايقىيالايمىز، ھە. بىرىنچىسى، أمن واشنطن أنت يا هشام دېگەن جۈملىدىن كېيىنكى جاۋاب جۈملىدە لا، أنا لست من واشنطن. بۇ ئورۇندا لەيسىنىڭ قايسى خىل شەكلى ئىشلىتىلىنگەن؟ بىرىنچى شەخس بىرلىك شەكلى ئىشلىتىلىنگەن، ھە؟ ئۇندىن كېيىن، أمسلم أبوك يا هشام دېگەن جۈملىنىڭ جاۋابىدا كەلگەن جۈملە، لا، هو ليس بمسلم دېگەن شەكىلدە لەيسە ئىشلىتىلىنگەن. بۇ ئورۇندا لەيسىنىڭكى ئۈچىنچى شەخس بىرلىك شەكلى ئىشلىتىلىنگەن. ئۇندىن كېيىنكى، أمسلمة هي دېگەن جۈملىنىڭ جاۋابىدا كەلگەن، لا، هي ليست بمسلمة دېگەن جۈملىدە لەيسەت ئۈچىنچى شەخس ئاياللىق بىرلىك شەكلى ئىشلىتىلىنگەن. أطلاب هم دېگەن سوئال جۈملىنىڭ جاۋابىدا كەلگەن، لا، هم ليسوا بطلاب دېگەن جاۋاب جۈملىدە لەيسىنىڭ كۆپلۈك ئەرلىك شەكلى قانداق قىلىنغان؟ ئۈچىنچى شەخس كۆپلۈك ئەرلىك شەكلى ئىشلىتىلىنگەن، ھە؟ ئۇندىن كېيىن، أمتزوجات هن دېگەن جۈملىنىڭ جاۋابىدىكى، لا، هن لسن بمتزوجات دېگەن جۈملىدە لەيسىنىڭكى ئۈچىنچى شەخس ئاياللىق كۆپلۈك شەكلى قانداق قىلىنغان؟ ئىشلىتىلىنگەن. ئۇندىن كېيىنكى، ألك إخوة دېگەن سوئال جۈملىنىڭ جاۋابىدىكى، لا، ليس لي إخوة دېگەن جاۋاب جۈملىسىدىكى لەيسە ئۈچىنچى شەخس ئەرلىك بىرلىك شەكىلدە ئىشلىتىلىنگەن. ئەمدى مۇشۇ يەردە بىر ئەسكەرتىپ قويۇشقا تېگىشلىك بىر نۇقتا، لەيسىنىڭ جاۋابىدا، ئادەتتە مەن باياتىن دېگەندەك، لەيسە مۇبتىدا خەبەرنىڭ ئۈستىگە كىرىپ، مۇبتىدانى ئۆزىنىڭ ئىسمىسى قىلىدۇ، خەبىرىنىچۇ خەۋەر قىلىدۇ دېگەن، شۇنداقغۇ؟ ئەمدى ئاشۇ خەۋەر بۆلەك جۈملىدىكى سۈپەت بولۇپ قالسا، سۈپەت دېگىنىمىز ئىسىم فائىل، ئىسىم مەفئۇل ياكى سۈپىتى مۇشەببەھقە ئوخشاش سۈپەت بولۇپ قالسا، بە قوشۇلۇپ كەپ قالىدىغان ئەھۋاللار بار. بۇ يەردىكى بەگە ھېچقانداق تەرجىمە قىلىنمايدۇ. بۇ بەنى قانداق بە دەيمىز؟ ئارتۇق بە دەيمىز. ئۆزىمىز جۈملە تۈزگەن ۋاقىتتا ئەكەپ قويساقمۇ بولىدۇ، ئەكەلمىسەكمۇچۇ بولىدۇ. ئەمما كەپ قالسا، بۇ قانداق بەدۇ، تەرجىمىسى نېمە دەپ ئويلاپ قالساق بولمايدۇ. بۇنداقلاردا تەرجىمە قىلىنمايدۇ. مەسىلەن، مۇشۇ دەرستىكى شۇ ئورۇنلارغا قاراپ باقساق، بىرىنچىسى، هو ليس بمسلم. لەيسە بىمۇسلىمدىكى بە قانداق بە؟ ئارتۇق بە. لەيسىنىڭ خەۋىرى سۈپەت بولغان ۋاقىتتا قوشۇلۇپ كېلىدىغان بە. لەيسەت بىمۇسلىمەتىن. لەيسۇ بىتۇللابىن. لەسنە بىمۇتەزەۋۋىجاتىن دېگەن جۈملە بۇنىڭ نېمىسى بولالايدۇ؟ مىسالى بولالايدۇ. ئەمدى كۆنۈكمىلەرنى بىر قۇر كۆرۈپ چىقايلى. يەنىلا ئالدىنقى دەرستىكىگە ئوخشاش، مەن كۆنۈكمىلەرنى بىرنى مىسال قىلىپ سىلەرگە ئىشلەپ بېرىمەن. قالغىنىنى ئۆزۈڭلار بۈگۈنكى دەرستىكى سۆزلەرنىڭ گىرامماتىكىلىق مۇھىم ھالقا ۋە دەرسنىڭ مەزمۇنىغا ئاساسەن ئىشلىسەڭلار بولىدۇ، ھە؟ الأول، يەنى بىرىنچىسى، أجب عن الأسئلة الآتية، تۆۋەندىكى سوئاللارغا جاۋاب بېرىڭ. بۇ ئاساسلىق دىيالوگنىڭ مەزمۇنىغا ماس ھالەتتە قويۇلغان سوئال، دىيالوگنى ئۆزلەشتۈرگەندىن كېيىن جاۋاب بەرسەڭلار بولىدۇ. ئىككىنچى سوئال. ضع هذه العلامة الصحيحة أمام الجمل الصحيحة، وهذه العلامة الخطأ أمام الجمل التي ليست صحيحة. يەنى توغرا بەلگىسىنى توغرا جۈملىنىڭ ئالدىغا قويۇڭ، خاتا بەلگىسىنى توغرا بولمىغان جۈملىلەرنىڭ ئالدىغا قويۇڭ دەۋاتىدۇ. بىرىنچىسى، هشام من واشنطن. يەنى بۇمۇ ئوخشاشلا دىيالوگنىڭكى مەزمۇنىغا ئاساسەن تاللايدىغان جۈملىلەر. مەسىلەن، دىيالوگدا ھىشامنى نەدىن دەپ، نيۇ يوركتىن دەيدۇ، شۇنداقمۇ؟ ئانداق بولغاندىكىن مانا يەردىكى هشام من واشنطن دېگەن جۈملە دىيالوگنىڭ مەزمۇنىغا ئاساسەن نېمە؟ خاتا. مەزمۇن جەھەتتە، گىرامماتىكا جەھەتتىن ئەمەس. طيب. ئۈچىنچى مەشىق، تأمل ما يلي. تۆۋەندىكىلەرنى ئويلىنىپ بېقىڭ دەۋاتىدۇ. يەنى بۇ ئاساسلىقى بىز باياتتىن تەكىتلەپ ئۆتكەن لەيسىنىڭ خەۋىرىدە بە قانداق بولۇپ كېلىدۇ؟ ئارتۇق قوشۇلۇپ كېلىدۇ. ئەسلى بىز سۆزلىگەن بويىچە بە ئارتۇق قوشۇلۇپ كەلمىسە، ئىسمىسى پەش، خەۋىرى زەۋەر ئوقۇلماقچى، شۇنداقغۇ؟ بە قوشۇلۇپ كەلگەندىن كېيىن بۇنىڭ خەۋىرى نېمە ئوقۇلىدۇ؟ بەنىڭ تەقەززاسى بويىچە زىر ئوقۇلىدۇ. بۇ تەرجىمىگە، مەزمۇنغا تەسىر كۆرسەتمەيدۇ، ھە؟ مەسىلەن، بىرىنچى مىسالنى ئويلىنىپ باقساق، حامد طالب نىڭ ئۈستىگە لەيسىنى كىرگۈزسەك، حامد ليس بطالب بولىدۇ. ھامىد ئىگە، تالىبۇن خەۋەر. ئالدىغا لەيسە كىرگەندىن كېيىن، ھامىد لەيسىنىڭ نېمىسى بولىدۇ؟ ئىسمىسى بولىدۇ. تالىب نېمىسى؟ خەۋەر. ئالدىغا بە قوشۇلۇپ كەپ قالدى. بۇ تەرجىمىگە ھېچقانداق تەسىر كۆرسەتمەيدۇ. پەقەت گىرامماتىكىلىق شەكىلگىلا تەسىر كۆرسىتىپ، زەۋەر ئوقۇلۇشقا تېگىشلىك خەۋەر نېمە ئوقۇلدى؟ زىر ئوقۇلدى. قالغانلىرىنى ئۆزۈڭلار مۇلاھىزە قىلىپ باقساڭلار بولىدۇ. تۆتىنچى كۆنۈكمە. أدخل ليس على الجمل الآتية. لەيسىنى تۆۋەندىكى جۈملىلەرگە كىرگۈزۈڭ. ئەمدى ئەلۋەتتە، بىز چۈشەندۈرگەندەك، لەيسە شۇ جۈملىدىكى ئىگىگە ماس ھالدا تۈرلىنىپ چىقىپ كىرىدۇ. مەسىلەن، بىرلىك بولۇپ قالسا، ئەرلىك بولۇپ قالسا لەيسە، شۇنداقغۇ؟ بىرلىك ئاياللىق بولۇپ قالسا لەيسەت. ئەگەر بىرلىك بىرىنچى شەخس بولۇپ قالسا قايسى؟ لەستۇ. بىرلىك ئىككىنچى شەخس بولۇپ قالسىچۇ؟ لەستە. ئاياللىق بولۇپ قالسا لەستى. ئۇ تەرىپىنى ئەلۋەتتە چۈشىنىسىلەر. مەسىلەن، بىرىنچى مىسال. الباب مغلق. مۇشۇ جۈملىگە لەيسە كىرگۈزسەك نېمە بولىدۇ؟ ليس الباب مغلقا ياكى بمغلق. بە ئەكىرسەڭلارمۇ بولىدۇ، ئەكىرمىسەڭلارمۇچۇ بولىدۇ. قالغانلىرىنى شۇ بويىچە ئىشلىسەڭلار بولىدۇ، ھە؟ بەشىنچى كۆنۈكمە. اقرأ المثالين ثم أدخل ليس على الجمل الآتية. ئىككى مىسالنى ئوقۇپ، تۆۋەندىكى جۈملىلەرگە لەيسىنى كىرگۈزۈڭ. مەسىلەن، بىزگە بېرىلگەن مىسال، هو تاجر، هو ليس بتاجر. أهو من اليابان، هو ليس من اليابان. مانا مۇشۇ مىساللاردا بىز باياتىن چۈشەنگەندەكلا، لەيسە كىرىپتۇ، سۈپەت بولغان تەرىپى، يەنى تاجىر دېگەن بىر سۈپەتقۇ، شۇنداقمۇ؟ ئالدىغا نېمە كىرىپتۇ؟ بە كىرىپ، ئاخىرى زىر قىلىپتۇ. مۇشۇ بويىچە باشقىسىنى تويغۇزساق بولىدۇ. مەسىلەن، بىرىنچىسىدە، السيارة جميلة، بۇنىڭغا لەيسە كىرگۈزۈش توغرا كېلىپ قالسا، السيارة ليست بجميلة. بەنى قوشۇپ جۈملە تۈزسەكمۇ بولىدۇ. ليست جميلة دەپ زەۋەر ئوقۇپ، بەنى قوشماي جۈملە تۈزسەكمۇ بولىدۇ. قالغانلىرى سىلەرنىڭ ئىشلىشىڭلارغا كەتتى. ئالتىنچى مەشىق. أجب عن الأسئلة الآتية بالنفي مستعملا ليس. تۆۋەندىكى سوئاللارغا لەيسىنى ئىشلىتىپ، ئىنكار قىلىپ جاۋاب بېرىڭ. مەسىلەن، مۇنداقمۇ دەپ سوئال سورىسا، بىز ئۇنىڭغا ياق، ئۇنداق ئەمەس دەپ جاۋاب بەرسەك بولىدۇ. بۇنىڭغا نېمە ئىشلىتىمىز؟ لەيسە. مەسىلەن، بىرىنچىسىنى مەن ئىشلەپ بېرەي. أمهندس أبوك؟ دادىڭىز ئىنژېنېرمۇ دېگەن سوئالغا بىز جاۋابەن ليس أبي مهندسا ياكى ليس أبي بمهندس دەپ جاۋاب بەرسەك بولىدۇ. قالغانلىرىغا ماس ھالدا. مەسىلەن، ئىككىنچىسى مدرسة، شۇنداقمۇ؟ بۇنىڭغا ليس كېلەمدۇ، ليستمۇ؟ ئەلۋەتتە، ليست كېلىدۇ. طلاب، بۇنىڭغا نېمە كېلىدۇ؟ ليسوا كېلىدۇ. مۇ يەردە تەكىتلەپ قويۇشقا تېگىشلىك بىر نۇقتا. ئەگەر ليس ئىگىنىڭ ئالدىغا كىرسە، بىرلىك ھالەتنى ساقلايدۇ. ئەر-ئاياللىقتا ئۆزگەرمەيدۇ، ئەمما بىرلىك ھالەتنى ساقلايدۇ. ئىگىنىڭ كەينىگە كىرسە، بىرلىككە بىرلىك، ئىككىلىككە ئىككىلىك، كۆپلۈككە كۆپلۈك كېلىدۇ. مەسىلەن، ليس الطالب بمجتهد. ليس الطالبان بمجتهدان. ليس الطلاب بمجتهدين. ليس الطالبان بمجتهدين. ليس الطلاب بمجتهدين. مانا تالىپ بىرلىك، تالىبان ئىككىلىك، طلاب كۆپلۈك. ھەر خىل ھالەتتە قانداق كەلدى؟ ليس، ليس، ليس. بىر خىل ھالەتتە، شۇنداقمۇ؟ ئەگەر ليس تالىپنىڭ كەينىگە كىرىپ قالسا، ئىگىگە ماس قەدەمدە ئۆزگىرەيدۇ. مەسىلەن، الطالب ليس بمجتهد. الطالبان ليسا بمجتهدين. الطلاب ليسوا بمجتهدين. مۇنداق شەكىلدە. بۇ نۇقتىغا دىققەت قىلىڭلار، ھە؟ يەتتىنچى مەشىق. ئوقۇتقۇچى ھەر بىر ئوقۇغۇچىغا سوئال قويىدۇ. بۇنىڭ جاۋابى بولۇشسىز بولىدۇ. بۇنىڭغا ئوقۇغۇچى لستنى ئىشلىتىپ جاۋاب بېرىدۇ. مەسىلەن، أمن أمريكا أنت؟ سىز ئامېرىكىدىنمۇ؟ سىز توي قىلغانمۇ؟ سىز كېسەلمۇ؟ سىز ئىنژېنېرمۇ؟ دەيدۇ. بۇنىڭغا ھەممىسىگە نېمە دەپ جاۋاب بېرىدۇ؟ ياق. مەن ئامېرىكىدىن ئەمەس، مەن توي قىلغۇلۇق ئەمەس، مەن كېسەل ئەمەس، مەن ئىنژېنېر ئەمەس دېگەندەك جاۋاب بەرسە بولىدۇ. مەسىلەن، بىرىنچى سوئالنىڭ جاۋابى لست من أمريكا، لا، لست من أمريكا دەپ جاۋاب بەرسە بولىدۇ. سەككىزىنچى مىسال. مىسالنى ئوقۇپ، إننى تۆۋەندىكى جۈملىلەرگە كىرگۈزۈڭ. مەسىلەن، لي ثلاث أخوات. بۇنىڭغا إن كىرگەندىن كېيىن نېمە بولىدۇ؟ إن لي ثلاث أخوات بولىدۇ. بۇ يەردە سىلەرگە بىلدۈرمەكچى بولغىنى، ئادەتتە بىز ئالدىنقى دەرستە رۇببە مۇشەببەھە بىلپېئىللار مۇبتىدا خەبەرنىڭ ئۈستىگە كىرىپ، مۇبتىدا زەۋەر، خەبەر نېمە قىلىدۇ؟ پەشە قىلىدۇ دېگەن، شۇنداقمۇ؟ ئەمدى بەزىدە خەۋەر شىبھىي جۈملە بولۇپ قالغان ۋاقىتتا، شىبھىي جۈملە دېگىنىمىز جار مەجرۇرلۇق، ھەرپى جەر بىلەن شەكىللەنگەن خەۋەر بولۇپ قالغان ۋاقتىدا، خەۋەر ئالدىدا، مۇبتىدا نەدە كېلىدۇ؟ كەينىدە كېلىدۇ. مەسىلەن، مۇشۇ مىسالغا قاراپ باقساق، لي ثلاث أخوات دا إن كىرگەندىن كېيىن، إن لي ثلاث أخوات دەپ ثلاث زەۋەر قىلىپ، شۇنداقمۇ؟ چۈنكى ثلاث مۇبتىدا، لي نېمىسى؟ خەۋەرتى. إن كىرگەندىن كېيىن ثلاث أخوات إن نىڭ ئىسمىسى، لي إن نىڭ نېمىسى بولدى؟ خەۋىرى بولدى. شۇڭا ئاپتور بۇنىڭغا ئىزاھات بېرىپ، أصله إن ثلاث أخوات لي دەپ قويۇشقا سەۋەب شۇ. مۇشۇ نۇقتىدىن توغرا چۈشەنسەڭلار بولىدۇ. ئەمما مۇشۇ بويىچە قالغىنىنى توشقۇزساڭلار بولىدۇ. مەسىلەن، بىرىنچىسىنى توشقۇزۇپ بېرەي. في الفصل خمسة طلاب جدد دېگەنگە إن كىرگۈزسەك نېمە بولىدۇ؟ إن في الفصل خمسة طلاب جدد بولىدۇ. قالغىنىنى شۇ بويىچە توشقۇزساڭلار بولىدۇ.